باب 41. شمشون. بعد انکی جدعون بمرده، خوداوند اسرائیلیأنٚ ره چندتأ رهبر اینتخاب بوکوده و دوواره اوشأنٚ ره معجزه نیشأن بده، ولی اوشأن خودا رایَ ول کودید و کرده‌کارأنی بوکودید کی خودا دوست نأشتی. هنٚ وسی خوداوند اوشأنَ 40 سال فلسطینیأنٚ دس بیسپرده. 40 سال کی بوگوذشته، خوداوند اوشأنٚ ره ایتأ دیگر رهبر اینتخاب بوکوده. اونٚ نام شمشون بو. اون ایتأ پرزور و قوتٚ مردأیی بو و درازٚ مو دأشتی. خوداوندٚ فرشته اونٚ مارَ بوگفته بو کی ا پسر فلسطینیأنٚ امرأ جنگه و اوشأنَ شکست دهه. تی حواس جمع ببه کی هیچ شراب یا چیزی کی اونَ مست کونه یا هیچ نجسٚ غذا نوخوره. اونٚ سرٚ مو هیوخت بتشته نبه، چره کی اون خوداوندٚ نذر بوکوده‌یه. ایروز شمشون خو پئر و مارٚ امرأ سفر کودن دوبو کی ایدفعه‌یی ایتأ جوانٚ شیر اونَ حمله بوکوده. خودا روح شمشونٚ سر بمو و اونَ قدرت فده و شمشون خو دسأنٚ امرأ شیرَ بوکوشته. بزین شمشون بوشو غزه شهرٚ دورون کی فلسطینیأنٚ شین بو و شب هویه بیسه. فلسطینیأن خوأستیدی اونَ بوکوشید. اوشأن تومامٚ شهرٚ دور و ور بیگیفتید و شهرٚ دروازه ورجه اونٚ رافا بیسه‌یید. ولی نصفٚ شب شمشون خوابٚ جا ویریشته، شهرٚ دروازه‌یَ بکنده، اونَ خو کولٚ سر بنه و بوشو. چند وخت کی بوگوذشته، شمشون ایتأ فلسطینی دوخترَ دیل دوسته و اونٚ خاطرخواه بوبوسته. دوخترٚ نام دلیله بو. شمشون دلیله‌یَ بوگفته بو کی اگه اونٚ مو بتشته ببه، خو زور و قوتَ جٚه دس دهه. دلیله شمشونٚ رازَ فلسطینیأنَ بوگفته. وختی کی شمشون خوفته بو، فلسطینیأن اونٚ سرٚ مویَ بتشتید، اونٚ چومأنَ بیرون بأوردید و زیندانٚ دورون تأوده‌یید. ولی زیندانٚ میأن دوواره اونٚ سرٚ مو رشد بوکوده. ایروز کی فلسطینیأن بوتأنٚ پرستشٚ ره جمع بوسته بید، شمشونَ دس پرگیفتنٚ ره اویه بأوردید. شمشون خوداوندٚ ورجه دوعا بوکوده و بوگفته: خودایا، تی جا خوأهش کونم کی مره جٚه خاطر نبری، مره زور و قوت فدن. خوداوندم اونٚ خواسته‌یَ گوش بده. بزین شمشون فلسطینیأنٚ معبدٚ دوتأ ستونٚ وسط بیسه و خو دوتأ دسٚ امرأ اوشأنَ فشار بأورده و بوگفته: ول فلسطینیأنٚ امرأ بیمیرم. بزین تومامٚ خو زور و قوتٚ امرأ ستونأنَ جٚه پایه بکنده و معبدٚ سقفَ فلسطینی پیله آدمأن و تومامٚ کسأنی سر کی اویه ایسه‌بید فوگوردأنه.